يلا ناصر عندنا on dispose De deux urnes. On dispose de deux urnes. Une urne F dans laquelle sont disposées deux boules rouges et deux boules noires. Une urne P dans laquelle sont disposées quatre boules rouges. Il est supposé que toutes ces boules sont indiscernables au toucher. On commence par lancer une pièce non truquée. Si l'on obtient face, on choisit de faire une succession de tirages dans l'urne F. Dans le cas contraire, on choisit de faire un tirage dans l'urne P. On note l'événement F, la pièce amenée face. سواء لقاو بي سواء لقاو فاس يعني اذا لقينا si on l'obtient face دونك اذا لقينا on choisit de فاس faire une succession de tirages de F دونك اذا لقينا بيل اذا لقينا فاس كنتيريو هنايا اف ياك وإذا لقينا البيل كنتيريو في هذا oui d'accord allez-y. On définit également pour tout cas supérieur à 1 RK, le quatrième tirage dans l'urne choisie amène une boule rouge. Voilà. Donc, la boule rouge. Les différentes parties sont indépendantes. Un seul tirage, dans cette partie, on suppose que l'on effectue un seul tirage d'une boule de l'urne, choisie par la pièce. On désigne alors U, la variable aléatoire qui est égale à 1 si on tire une boule rouge et moins 1 sinon. Donc, c'est bien. Un seul tirage. D'abord, غادي نديرو tirage واحد. بمعنى شنو؟ يعني غادي نديرو pile ou face, ياك؟ On va tirer on va lancer la pièce. On va lancer la pièce et on va regarder s'il tombe sur pile ou bien face. Et puis, on va tirer une seule boule ici. Une boule. D'accord? Alors, justifier à l'aide de la formule de probabilité totale, U égale 1. Déjà, U c'est quoi? U, on voit la variable aléatoire qui est égale à 1 si on tire une boule rouge. Donc, le tirage, c'est à donner une boule rouge. Donc, U égale 1. C'est à donner une boule qui est non rouge. Moins 1. U égale moins 1. D'accord? Ça, c'est une variable aléatoire. Est-ce que U suit la loi de Bernoulli? Est-ce qu'on peut dire que U suit la loi de Bernoulli? Oui. La question, il est dirigée à tout le monde. Non. Non. U, on ne peut pas dire que U suit la loi de Bernoulli puisque c'est pour de la loi de Bernoulli. C'est 0,1. C'est 0,1. On a c'est pour, il y a 1 moins 1. Donc, il est différent de 0,1. عفاك اللي عنده الصداع هكا يسكت المايك ديالو. شوفاني. يلا اللي عنده الشعور بالسرعه. وانتم احترموا شويه اذا عندك الصداع في الدار ولا شي حاجه من الاحسن ديزاكتيفي المايك ديالك. الا ما عندكش الصداع ماشي مشكل واخا خليتيه خدام. يلا. Donc, قال لك justifier à l'aide de la formule de probabilité totale que la probabilité de U égale 1 égale 3 sur 4. Donc, je connais le système complet d'événements. Bien sûr, on commence par tirer la pièce. On sait pas. Voilà, on a F. F ou P, système complet. F ou F par. F ou P. FP est un système complet d'événements. C'est un système complet. Mais الأحسن كتبوا نتوما لا phrase كاملة. Donc, غادي ما نعقلش غادي نكتبها. On a FP est un système complet d'événements. Donc, d'après la formule de probabilité totale. Donc, d'après formule des probabilités totales, on a donc la probabilité de U égale 1. C'est quoi? C'est la probabilité de F multipliée par la probabilité de U égale 1, sachant F plus la probabilité de pile, donc fois la probabilité de
U égale 1, sachant pile. Donc, باش ما يكونش عندنا هذا الميلونج ما بين بيل وبيل، من الأحسن نستعملوا F مرة أخرى. صافي نستعملوا F bar. Donc, هنا غادي نديروا probabilité de F, هنا غادي نديروا probabilité de F bar, sachant F bar ici. باش تبقى لا probabilité ما تغلطش مع البي ديال البيل. داكوغ. غادي نمسح هادشي هنايا. نعاود. Donc, قلنا هي la probabilité de F bar fois la probabilité de U égale 1, sachant F bar. On va calculer maintenant. La probabilité de F, c'est 1/2. La pièce, il est équilibrée, il y a qu'un ça. Non truqué, équilibré. 1/2. Et ben, la probabilité de U égale 1, sachant F. Sachant F, ça veut dire quoi, le tirage? Donc, sachant qu'on a obtenu F, ça veut dire que le tirage s'effectue dans l'urne F. Donc, U égale 1. U égale 1, il est associé au tirage de la boule rouge. Quelle est la probabilité d'avoir une boule rouge de l'urne F? Donc, on a 2 boules rouges et 2 boules noires. Donc, c'est 2 sur 4. Plus la probabilité de F bar, c'est 1/2. Fois 1. Fois la probabilité de U égale 1. Voilà, c'est 1 puisque normalement, il n'existe que des boules rouges. Vous voulez dire le 4 sur 4. Il y en a total 4. Le nombre de boules rouges, c'est 4. 4 sur 4, c'est 1. Donc, finalement, si on factorise par 1/2, ici, il reste quoi? 2 sur 4, c'est 1/2. Plus 1. C'est 1/2 fois 3 sur 2. Donc, ça fait 3 sur 4. Voilà, c'est la probabilité demandée ici. On passe. On passe à la... On déduit la loi de U. Pour la loi de U, bien sûr, c'est pour de U, c'est quoi? On a U de oméga est soit moins 1, soit 1. Et on a déjà calculé la probabilité de U égale 1. Donc, c'est 3 sur 4. Donc, forcément, la probabilité de U égale moins 1, c'est 1 moins la probabilité de U égale 1. Donc, c'est 1 moins 1 sur moins 3 sur 4. Il reste 1 sur 4. Donc, on a déterminé la loi. Donc, on peut résumer tout ça en utilisant... alors, je vais effacer le tout. Bien. Donc, on peut écrire le tableau suivant. Alors, on peut résumer tout ceci en utilisant ce tableau. U, si en faisant K, c'est la probabilité de U égale K. On a soit moins 1, soit 1. Donc, la probabilité de moins 1, on a trouvé que c'est 1 sur 4. Et la probabilité de 3, de 1, c'est 3 sur 4. Ça marche? Donc, maintenant, on va passer. Pas de questions? Monsieur, ما كنقولوش إن الوا ماشي لوا إجيال هذا. صح. غادي نقولوا إن الوا إلا كان إجيال. لا ماشي لوا إجيال. أنا سولتكم قبيله قلت لكم واش برنوي. ولكن خصكم تردوا البال أن برنوي خاص تكون فيه سيبور 0 و 1. دونك هو ماشي برنوي. دونك ماشي إجيال هذا ولا لوا. بحال ما شفتوا في الباكيك لا لوا كنتو كتعطوا غير واحد الطابلو وتحطوا فيه لي بروبا. ماشي بالضروري يكون ديما فاريابل aléatoire إجيال. D'accord? On passe maintenant à quoi? À la question, on déduire la loi, calculer l'espérance. L'espérance, on va le calculer à partir de la loi donnée ici. Alors, l'espérance de x, c'est quoi? L'espérance de u, pardon. C'est moins 1 multiplié par 1 sur 4, plus 1 fois 3 sur 4. Ça fait combien? Moins 1 sur 4, plus 3 sur 4, qui est égal à 2 sur 4, qui est égal à 1/2. Ça, c'est l'espérance. Pour la variance, il faut calculer le moment d'ordre 2. C'est égal à 1. Pourquoi c'est 1? 1. Oui, c'est ça. Vous avez calculé ça, c'est bien. C'est moins 1 au carré fois 1 sur 4, c'est bien. C'est 1 au carré fois 1 sur 3 sur 4. Ça fait 4 sur 4, c'est 1. Donc, la variance de x, c'est quoi? Variance de u, pardon.
c'est l'espérance de U au carré, le moment d'ordre 2, moins l'espérance de U, le tout au carré. L'espérance de U au carré, c'est quoi? C'est 1 moins 1 moins 1 sur 1 4. demi au carré. C'est 1 moins 1 sur 4, ça fait 3 sur 4. C'est ça l'espérance de U. Pardon, c'est ça la variance de U. Maintenant, on va passer à la question 4. Pas de question? Alors, on passe à la question 4. On pose V égale U plus 1 sur 2. V, c'est une nouvelle variable aléatoire. Montrez que V suit la loi de Bernoulli, dont on précisera le paramètre. Déjà, je connais ces ports de V. Alors, 0, on a U de oméga égale moins 1, 1. Donc, V de oméga, c'est quoi? Alors, c'est U égale moins 1. Moins 1 plus 1, il y a 0. Donc, 0 divisé par 2, ça fait 0. C'est U égale 1. 1. 1 plus 1, ça fait 2. 2 divisé par 2, ça fait 1. D'accord? Déjà, c'est pour de V, c'est 0, 1. Donc, ça sera une loi de Bernoulli. Maintenant, il faut déterminer le paramètre. La probabilité, c'est quoi le paramètre? C'est la probabilité de V égale 1. D'accord? Est-ce que c'est clair? Le paramètre, c'est V égale 1. Mais pour le V égale 1, c'est quoi? C'est U plus 1. Je vais remplacer V par U plus 1 sur 2. Qui est égal à 1. Donc, ça va donner quoi? C'est la probabilité de U plus 1 égale 2. Ça veut dire que c'est la probabilité de U égale 1. Probabilité de U égale 1. La probabilité de U égale 1, c'est 3 sur 4. 3 sur 4. C'est 3 sur 4. Donc, V suit la loi de Bernoulli de paramètre 3 sur 4. Vous savez? Le paramètre, c'est 3 sur 4. Maintenant, je vais effacer tout ça. Alors. ديزاكتيفوا المايك ديالكم الله يرضي عليكم ممكن ما كتسمعوش تبغي تسولوا ولا شي حاجه وسولوا هذيك الساعه. Alors, je vais effacer tout ça. مسيو حنا مازال غير في السؤال الرابعه. فين؟ صافي. صافي بين ان في هذا دو بيرنوي دابا غندوزو لخمسه. D'accord. La question 5. En exprimant U en fonction de V, retrouvez d'une autre manière les valeurs de l'espérance de I et la variance de U. C'est pas variance de V ici. Donc, calculée précédemment. Variance de V. Est-ce qu'il était demandé variance de V? Non, je crois ici, c'est variance de U. On est précédemment. Ici, c'est variance de U. Il faut changer ça, c'est variance de U. Alors, on a quoi? On a V, il est défini à partir de U avec cette égalité. Donc, سي خاصنا نقلبوا على الفاريونس والاسبيرونس ديال في ماشي راه ديجا حسبناها. هو قال لك روتروفي عاود لقاه بطريقه اخرى. اخر السؤال ناصر. صافي. دابا انت ما غتستعملش لا ميثود اللي درتي قبل. دونك شحال غتساوي هذه؟ استاذ غادي نديرو او بلس دو في دو في مود. وغنستعملوا واحد لي بروبريتي اللي كنا درناهم شحال من خطره استعملناهم، هو ان ليسبيرونس ديال لا لينياريتي ديال ليسبيرونس. فوالا سي بيان.
égale à l'espérance de x plus b. ياك والvariance ديال ax plus b égale a au carré variance. variance de x. Donc, هادو غنستعملوهم دابا. Alors, à quoi est égale l'espérance de u? C'est l'espérance de v moins 1 qui est égale à 2 fois en appliquant cette formule. Et c'est le a, c'est 2, et le b, c'est moins 1. C'est 2 l'espérance de v moins 1. Mais vous connaissez que v, suit la loi de Bernoulli. Donc, le paramètre, l'espérance, c'est le paramètre. C'est 2 fois 3 sur 4, moins 1. Ça veut dire que c'est 3 sur 2, moins 1. Donc, c'est 1,5. Est-ce qu'on a trouvé l'espérance? C'est 1,5. C'est à vous de vérifier après. Hein. D'accord? Pour la variance de V, de U, pardon, c'est quoi? C'est la variance de 2V moins 1, qui est égal à quoi? C'est 2 au carré fois la variance de V en utilisant cette formule. Vous connaissez normalement, si vous avez une variable aléatoire qui suit la loi de Bernoulli de paramètre P, هي P fois 1 moins P. donc qui suit la loi de paramètre P. Donc l'espérance de X, c'est P. Et variance de X, c'est P fois 1 moins P. D'accord? Donc, la variable aléatoire ديالنا UV suit la loi de Bernoulli de paramètre 3 sur 4. Bernoulli, c'est P. Alors, la variance, c'est quoi? C'est C4. La variance de P, c'est 3 sur 4. Facteur de 1 moins 3 sur 4, en appliquant cette formule. Le paramètre, c'est 3 sur 4. Donc, finalement, on trouve quoi? Ça, il va disparaître avec ça. Il reste 4 moins 1, c'est 3 sur 4. On a déjà trouvé ça, non? Oui, monsieur. Oui. D'accord. Maintenant, l'expérience consiste à tirer une boule. Maintenant, on va passer à la partie 2 qui consiste à tirer 2 boules. Bien sûr, après le choix, après le tirage de la pièce de monnaie, من بعد كنديروا جوج ديال لي تيراج ماشي وحده. D'accord? يلا. نشوف هادشي كامل. الوغ نعاودو ندير واحد الشيما هنا باش تعاوننا شويه. شنو قلنا؟ يلا ياسير قرا لنا شويه. الكونيكسيون شويه عندك راه كتبان ليا ثقيله. ياسير كتسمعني؟ شوف قرا ولا كانت كونيكسيون هاد النهار مزيانه عندك. Dans cette partie, on suppose que quand l'on effectue 2 tirages successifs sans remise, c'est-à-dire que la boule tirée lors du premier tirage n'est pas remise dans l'urne avant de procéder au second tirage. On désigne X le nombre de boules rouges ainsi tirées par Fx, sa fonction de répartition. Premièrement, quelles sont les valeurs prises par la Quelles sont les valeurs prises par X? دابا دائما انتبهوا معايا كنديروا المره الاولى دائما التيراج ديال لا بيس دو موني يا اما نلقاو بيل يا اما نلقاو فاس. بيان سور الا كانت عندنا بيل التيراج غيدار في لورن بي اللي فيه جوج ديال لي بول روج وجوج ديال لي بول نوار سي سا. وإلا كانت عندنا اف يعني غادي دار في لا مسيو بي Monsieur, l'urne P fait 4 boules rouges. واخ. دونك هذا اللي فيه 4 روج. سي بيان. دونك هنايا 4 بول روج وهذا فيه جوج ديال لي بول روج وجوج نوار ياك. دونك هذا هو بي وهذا اف لورن اف. دابا هنا غادي نديرو جوج ديال لي تيراج من بعد. ناخذ لا بول 1 ومن بعد تقدر تكون مثلا R1 تقدر تكون R1 بار لأن هاد R1 بمعنى لا بول ديال التيراج نيميرو 1 نوار تقدر تكون R1 تقدر تكون R1 بار. نفس الشيء هنا
ولكن هنا ما تقدرش تكون هنا نورمالمون 100%، هذه غتكون 0 وهذه 1. هنا ثاني تقدر تكون روج R1، تقدر تكون هنايا R1 بار يعني نوار. لا ميم شوز هنا ثاني غنديرو دو تيراج، هنا دو تيراج، هنا دو تيراج، هنا دو تيراج، يعني نقدرو نلقاو R2، نقدرو نلقاو R2 بار، لا ميم شوز ici etc. دابا لا كيسيون on désigne par X le nombre de boules rouges ainsi tirées et par F de X sa fonction de répartition. Donc quelles sont les valeurs prises par X? Donc les valeurs prises par X sont 101 2 0 بعدا 0 0. لا، تقدر تكون ما deux. كاين حتى شي بول. من 0 حتى ل 4 4 حتى حتى ل 6. الماكسيموم كنديرو جوج ديال لي تيراج. كل اه تيراج كتعطيني بول، ما يمكنش يكون عندك 4. سي إما 0 1 2 0 1 2 0 1 2. فوالا مزيان 0 1. يسحب لي كيتشيري وكتعاود ترجع وتعاود تهز. قال لك هادو تيراج اللي كاينين، واخا نعاود نرجع. آه. فهمتي عندك جوج ديال لي تيراج، جوج ديال لي بول اللي غيخرج. دابا التيراج اللي سون غوميز بمعنى غير لا بول اللي خديتها في الاول ما كنعاودش نرجع. Alors, calculer la probabilité de R1 inter R2 sachant F. Ouais, est égal ça. Ça veut dire, sachant F, شنو هي la probabilité باش تكون عندي la première boule rouge et la deuxième boule est aussi rouge. شنو غندير؟ هي la probabilité ديالاش؟ هي لا بروبابيليتي ديال بس هي واحد. Hein? هي probabilité ديال R1 و probabilité ديال ماشي R2 هذه، sachant هي la probabilité ديال R1 sachant F, probabilité d'obtenir R1 sachant F, soit probabilité R2 multiplié sachant R1 sachant F. multiplié par la probabilité de R2 sachant F. sachant F inter R1. Oui. هي هذه. sachant F inter R1. عرفتوا هذه منين جات ولا لا؟ Oui. كاينين دو sachant. لا ولكن نقدروا نجيستيفيو هادو البارح، حيت راه كتبان بوغ لو مومون ني با ايفيدون. انت شوف نديروا لا ديفينيسيون ديال دابا انا كنجيستيفي في هاد لا فورمول. لا probabilité de F R1 inter R2 الا بانت لكم نتوما انتويتيفمون مزيان ما بانش غدوز ديفينيسيون. هي لا probabilité ديالاش ديال F inter R1 inter R2 ياك divisé par la probabilité de F. هاد لا ديفينيسيون اللي كتبتو هو ديفينيسيون ديال la probabilité conditionnelle de B sachant A. Et où la définition de c'est A inter B divisé par la probabilité de A. C'est la définition de la probabilité conditionnelle. D'abord, maintenant, est-ce que vous voulez la formule de probabilité composée? Que vous voulez la probabilité de F multipliée par la probabilité de R1 sachant F multipliée par la probabilité de R2 sachant F inter R1. Mais lorsqu'on divise par la probabilité de F, je simplifie هذه مع هذه كتبقى لي هاد لا فورمول اللي كتبتها هنايا انتويتيف. اسكو سي كلير؟ واضح؟ Oui, monsieur. Donc on va l'appliquer directement. Donc ça va donner quoi? شنو هي la probabilité de R1 sachant F? Sachant أننا 3 sur 3. il y a 2 sur 4. Sachant أننا ما كنرجعوش لا بول اللي خدينا une بول rouge باش تكون الثانية حتى هي rouge هي شحال؟ هي 1 sur 3. Ça fait combien? Il y a 1 sur 6, c'est ça? Ça marche. Oui, monsieur. 1 sur 6. Maintenant, on va calculer de même la formule de la probabilité. Alors, la probabilité de F bar. Monsieur, Oui. 1 sur 3 كيفاش درنا ليها؟ 1 sur 3 عندك هنايا خديتي une boule ياك هنا حتى هنا. شوفي معايا هنا. ياك. صافي. أنا حسبنا la probabilité d'avoir une boule rouge de l'Iron 1. Sachant maintenant دابا أن عندك F و R1. يعني خديتي تحقق لك هذا وتحقق لك انك كتاخدي من ليغن 2. حيدتي اون بول روج هنا باش تاخدي اون بول روج في التيراج الثاني. اصلا ليغن شحال فيه؟ شنو بقى لك فيه؟
بقات لك فيه وحده روج 3 وجوج نوار. اذا شحال كاينه من بول روج في ليون؟ وحده. يعني la probabilité d'avoir une boule la probabilité d'avoir une boule rouge deuxième tirage sachant F inter R بمعنى بحال كتقولي اني هنا هذيك F inter R1 راه بحال كتقول انا غادي ناخذ غير من هاد ليورن، لان الا تحققت لك F inter R1 ça veut dire انك راك في هاد ليورن هذا. هي 1 sur 3. واضح ولا لا؟ Oui, monsieur. D'accord. ندوزو دابا l'autre probabilité. دونك قلنا شنو هي هادي؟ La probabilité de R1 inter R2 sachant F bar. يعني sachant F bar يعني غادي نكون في ليورن بي. شنو هي la probabilité de tirer deux boules rouges؟ كاينه R1 وعاد تبعها R2. داكوغ؟ يعني شحال غتكون؟ داكوغ. واحد. غتكون à 100%. وإلا بغينا نكتبوها بلي فورميل غادي نديرو نفس الشيء، غادي نديرو la probabilité de R1 مثلا إلا حنا ما بانتش لينا راه غتكون 100% واحد، لأن هنا زيرو هنا. إلا ما بانش لكم هنا غتكون 100% واحد، اش غدير؟ غتخدم بفورميل بيتمون هكا، غتقول هي F bar multiplié par quoi la probabilité de R2 ياك sachant F bar inter R1. غتجي للحساب. دونك انت بغيتي اون بول روج sachant انك في هاد ليورن هي 4 sur 4. داكوغ؟ لأن عندك 4 بول روج وفي التوتال عندك 4. حيدتي وحده ما كترجعهاش، إذا الليورن شحال غيكون فيه؟ يكون 3 بول روج، غتقول ليه 3 sur 3. فينالمون هادشي راه هي 1. Ça marche. صافي اون باس. من بعد شنو كنطلبوا منكم ثاني؟ Puis on déduire que la probabilité de x égale 2 égale 7 sur 12. La probabilité de x égale 2, ça veut dire quoi x égale 2? On a tiré 2 fois boule rouge. يعني هي la probabilité de R1 inter R2. وحده هنا ما عندكم لا كونديسيونمون ولا والو. إذا ما كونديسيون حتى شي حاجة، ما عندكش شي انفورماسيون واش أنت خدام في ليورن، إلا واش خدام في ليورن بي ولا ليورن اف. إذا اش غتجي دير؟ غادي تقول انا عندي مونك دانفورماسيون، خصني نستعمل لا فورمول دي بروبابيليتي توتال. شنو غادي نقول؟ اون P ou F système. F bar est un système complet d'événements. غادي نعاود نكتب ثاني لي زابريفياسيون، نتوما الله يرضي عليكم كتبوا داكشي. Donc F bar est un système complet d'événements. Donc d'après la formule des probabilités totales, on a la formule de probabilité totale, c'est quoi? C'est la probabilité de F multipliée par la probabilité de R1 inter R2 sachant F plus la probabilité de F bar multipliée par la probabilité de R1 inter R2 sachant F bar. La probabilité de F, la probabilité d'avoir face, c'est 1/2, mais la probabilité de R1 inter R2 sachant F, c'est 1 sur 6, c'est ce qu'on a calculé ici. 1 sur 6. Plus la probabilité de F bar, c'est 1/2, puisque c'est la probabilité d'avoir pile. Mais la probabilité de R1 inter R2 sachant F bar, on a montré que c'est 1. Donc finalement, on doit trouver 1 sur 12, 1 sur 2, qui est égal à 1, plus, ici on va multiplier par 6, sur 12, qui est égal à 7 sur 12. Il fallait démontrer. Ça marche? Alors, on passe à la question 3. Alors, justifier que x égale 0, inter f bar égale l'ensemble vide. غير par une phrase. إلا شي واحد يقول لي شي phrase باش نقدروا نجيستيفيو علاش بلي x égale 0, inter f bar égale 0, égale l'ensemble vide. بس ما يمكنش نتيريو من زعما
ما فهمنيش. عندنا اف بار فيها غير لي روج، ما يمكنش من لا تي. ما يمكنش تشريو من اف دابا بار وما بغيت نديروش دابا شوف روج. الله بالك. دابا انتوما في الامتحان مثلا ياك، انتوما في الكونكور عطيوني لا فراز اللي غتكتبوا، ما غتقولش لي انت ما يمكنش راه هكا، كاين لا فراز اللي غتكتب. Monsieur, Oui. on a F bar, on a l'urne F bar contient que le rouge. Alors, ماشي هذا اف باغ راه ماشي لورن، هذا اف باغ راه ايفينمون. رد البال، الا غتقول لورن غتقول اف ولا بي. متفقين؟ صافي زيد سير قول. Ça veut dire quoi x égale on a 0 les inter f bar est réalisé. راه ماشي réalisé. Ça veut dire quoi il est réalisé déjà. شنو معنيت ان x égale 0 inter f bar. هي ما نلقاو حتى شي Voilà. بول حمراء في اف غتقول بار. si l'événement ياك، غتقول si l'événement x égale 0 inter f bar est réalisé, alors شنو غيكون عندي؟ On obtient donc, alors on obtient 4 boules noires. aucune boule. Ça veut dire quoi? Aucune boule. Aucune boule rouge. Or Aucune boule rouge. l'urne P contient 4 boules rouges. Voilà, aucune boule rouge de l'urne P. Or, Ce qui est absurde car l'urne P contient que des boules. P ne contient que des boules rouges. Car P ne contient أي حاجة كتفيد هذه الفكرة غتكون مقبولة. Car P ne contient aucune boule, aucune boule rouge. P ne contient que des boules rouges, pardon. Que des boules rouges. Ne contient que des boules rouges. Oui. شي واحد عنده شي فورميلاسيون واحدة أخرى؟ مسيو الا كانت اكس كتساوي واحد. واش كاين شي واحد هنا كاتبين هاد العربيه اللي عنده شي صداع عفاك ما عندوش علاقة بينا يحاول يسد المايك. وي. شنو قلتي؟ شكون اللي كيهضر معايا دابا؟ مسيو الشوفان. ما الشوفاني. الشوفاني انت اللي عندك صداع؟ عندي صداع. ما تقدرش ايفيتي. واخا الشوفاني ماشي مشكل، غير قلنا داكشي اللي بغيت تقول بالزربه وصافي. قلت لك غير الا كانت اكس كتيكال 1. اذا كانت اكس ايكال 1 حنا ما كنهضرش على اكس ايكال 1، حنا عندنا اكس ايكال 0 بغينا نشوفو ما يمكنش تحقق في نفس الوقت مع اف بار. يعني بعباره اخرى on ne peut pas tirer que des boules noires de l'urne P. D'accord? Oui, monsieur. Alors, on va passer maintenant à la réponse de la question suivante qui est montré que la probabilité que x égale... alors, je vais essayer de... Je vais effacer ça. Alors, la question, c'est de montrer que la probabilité de x égale 0 égale 1 sur 12. Donc, la probabilité de x égale 0. Donc, on peut appliquer la formule de probabilité totale. C'est la probabilité de quoi? De x égale 0 inter f bar plus la probabilité de x égale 0 inter f. D'accord? ما تنساوش ان في فورمول دو probabilité totale نورمالمون راه كنبداو بالانترسيكسيون عاد كندوزو مثلا عندك هنايا f وهنا f bar. Nous, on cherche à calculer la probabilité de l'événement qui voit x égale 0.
Normalement, je gagne. La probabilité de x égale 0. Pour la probabilité de la partie, en rouge, il y a la probabilité de l'événement x égale 0, il y a l'intersection de l'événement x égale 0 avec f. Bien sûr, avec f. Plus la probabilité de la partie en vert, il y a la probabilité de x égale 0 inter f bar. عاد كندوز la probabilité de f fois la probabilité de x égale 0 sachant f. Mais d'abord ما غاديش نحتاج هذه la partie غنخدم بها ديريكتومون هكا. إذا قبل ما نسد هذه خصني نقول on a f bar est un système complet d'événements. Donc, d'après la formule de probabilité totale, les abréviations là avec on a la probabilité de x égale 0 est égale à la probabilité de x égale 0 inter f plus la probabilité de x égale 0 inter f bar. Je vous dis que impossible. Il y a x égale 0 inter f bar. Donc, il y a la probabilité il y a 0. Il y a la probabilité de l'ensemble vide, il y a 0. Donc, il reste la probabilité de f inter x égale 0. Donc, ça va donner quoi? C'est la probabilité d'obtenir face en utilisant la formule de probabilité composée. Fois la probabilité de x égale 0 inter, sachant f. La probabilité de face, c'est 1,5. Mais sachant qu'on obtient f, ça veut dire qu'on est là. Et la probabilité de n'obtenir aucune boule rouge. Ça veut dire quoi? Ça, c'est la probabilité de R1 bar inter R2 bar, sachant f. Ça marche? Ça va donner quoi? C'est 1,5 fois, comme d'habitude, fois la probabilité de quoi? De R1 bar, sachant f, fois la probabilité de R2 bar, f inter R1. Ça veut dire quoi? 1,5 multiplié par R1 sachant f, on est là. 1 sur R1, 3. Non, R1. Il y a 1,5. Donc, non. Là. Fois, شحال? Fois 1 sur 3. Fois 1 sur 3. Donc, finalement, on trouve quoi? Donc, la probabilité de x égale 0, c'est 1 sur 12. Il fallait démontrer ici. Monsieur, Oui? monsieur, Oui. علاش la probabilité ديال R1 bar sachant f هي 1,5 La probabilité de R1 bar sachant f, vous êtes là. Et bien, je n'ai f, je n'ai la probabilité de tirer une boule rouge. 2 sur 4. De ne pas tirer une boule rouge. R1, là, il y a noir. Il y a 2 sur 4. Et il y a 1,5. Très bien. Nous avons la question, bien sûr, calculer pour tout x. Monsieur, مازال ما بديتيش الطابلة. Termine la loi. مازال ما لقيتش la loi, oui. شكون هو la loi? يلا لقيت la probabilité de x égale 0. صافي يلا لقيت la probabilité de x égale 0. وقال لي ديجا حسبنا x égale. ديجا حسبنا x égale 1. شنو داير السؤال؟ هاد السؤال اللي قبل شحال كنا لقيناها؟ 3 sur 4. شتي السؤال الاول ولا شنو؟ حسبنا واقيلا حتى x égale 2. حسبنا x égale 2. غير x égale 2 حسبنا x égale 2 و x égale 0 x égale 1 Voilà, ça va être simple. Donc la probabilité de x égale k, il y a إما 0, il y a إما 1,
هي إما 2. دابا حنا حسبنا ديال 1 وجوج ديال 0 فوالا وجوج حسبنا 0 ديال 1 شحال هي ديال دابا شحال لقينا في ديال 0 لقينا 1 sur 12 ياك وديال 2 كنا لقينا فيها شحال 7 sur 12. سي بيان كتاخدي لي النوت انا كنسكرين Oui, monsieur. واخا سي بيان دابا بقات لينا 1 انتما شوف دابا 1 بلا من نورمالمون شنو خصنا نديرو لا probabilité de x كتساوي 0 plus la probabilité de x égale 1 Égal à plus la probabilité de x égale 2 كتساوي 0 تساوي 1 pardon donc on tire directement la probabilité de x égale 1 غتكون هي 1 moins probabilité de x égale 0 moins probabilité de x égale 1 1 sur 3. يعني غتكون هي شحال 1 sur 3. متأكد Ah, ودابا حنا اش غنشوفوا هنا شحال الا سدنا الا درنا 1 زائد 8 1 زائد 7 هي 8 غيبقى لها 4 باش توصل ل 12 دوك 4 على 12 هي 1 على 3 سابيه ومن بعد كيطلبوا منا اش كالكولي pour tout x la fonction de répartition donc la fonction de répartition حنا بالنسبه لينا غادي نزيدوا كما درنا واحد الوقيته غنزيدو 2 غادي نديروا ديك القضيه ديال la probabilité ديال x inférieur ou égal à k باش ناخذوا la fonction de répartition directement inférieur دونك الا درنا هنا بيان سور الا درتي هنايا غتكون 0 غتكون غير 1 sur 12 وهنا غتزيد هذه مع هذه شحال غتولي اصلا هذه 5 sur 12 وهنا شحال هنا غتكون 1 اذا في الفونكسيون دو ريبارتيسيون اش غنديروا ديال هنا هي 5 غنديرو دابا في الفونكسيون دو ريبارتيسيون غنكتبوها ديريكتومون اش غنقولوا هي فونكسيون دو ريبارتيسيون الا كانت صغيره كتساوي شحال ستريكتومون 0 فوالا اذا اول حاجه غنديروا 0 سي اكس ستريكتومون انفيريور ا 0 انت غتساوي 1 sur 12 الا كانت غيكون اكس inférieur ou égal à 0 سي بيان انت غتكون كتساوي 5 sur 12 ملي غيكون x strictement supérieur à 2 supérieur égal à 1 انت غتساوي 1 ملي غيكون x فايت 2 d'accord est-ce que c'est clair pas de questions on passe oui monsieur c'est facile يلا la question 6 يلا ناصر قرانا la question 6 On remarque a posteriori que les deux boules tirées sont rouges. Quelle est la probabilité que la pièce est amenée pile? يعني شنو هي on remarque a posteriori يعني كنشوف من بعد يعني من بعد كنشوف يعني كندير تيراج ولكن لاحظت بحال عندي شي حاجه محقه a posteriori شنو لاحظت Monsieur هذا بايس. شنو لاحظنا لاحظنا ان on a tiré deux boules rouges ça veut dire que x égale 2 c'est bien شنو هي la probabilité باش نكونوا خدينا بيل. voilà يعني f bar on a la probabilité demandée هي هذه on va appliquer la définition اش كيقول لي la définition c'est la probabilité de f bar ياك inter quoi inter l'événement x égale 0 divisé par la probabilité de x égale 2 pardon ماشي 2 ماشي 0 2 donc ça va donner quoi Il y a P de F il y a la bar probabilité de f bar fois probabilité x de sachant x égale 2 sachant F bar sachant voilà sachant f bar ici c'est bien divisé par la probabilité de x égale 2 x on a égale déjà 2 calculé la probabilité de x égale 2 on a déjà calculé c'est 1 sur 12 c'est ça mais la probabilité de f bar c'est 1 demi Monsieur 7 sur 12 oui pareil tableau 7 sur 12 c'est la probabilité x égale à 2 7 sur 12 c'est bien وهنايا la probabilité de x égale 2 sachant f bar بمعنى انني غنكون هنا la probabilité باش ناخذ جوج ديال لي بول واحد اذا فينالمون شنو غادي نلقى فينالمون غادي نلقى la probabilité غتكون هي 1 demi multiplié par 12 divisé par 7 اختزل بواحد الدوم هنا غتبقى عندي هي 6 sur 7 ça marche oui maintenant on va passer
à la question suivante. Qu'est-ce qu'elle dit la question suivante? Ah bon. Il y a plusieurs tirages, mais chez deux tirages. Il y a Plusieurs tirages. On lance la pièce, on choisit l'urne, puis on décide de faire des tirages sans remise. Dans l'urne choisie, jusqu'à ce qu'on en soit en mesure de déterminer avec certitude dans quelle urne l'on se trouve. On note Y, la variable aléatoire égale au nombre de tirages effectués. Monsieur العبد القادر. دابا خصنا نجاوبوا على باش قال لك. On lance la pièce, on choisit l'urne, puis on décide de faire des tirages sans remise. نعاود هذيك Dans l'urne الخطوه choisie. بلاتي عناصر قلنا غادي نديرو غادي سوا نلقى اف سوا نلقى بيل غادي نعاود سميتو اذا لقيت مثلا بيل قلنا له تيراج في غيدار في البي. انا نسيت على داك الشيء دابا هنا الا غادي نلقاه التيراج غادي فيها يدير كتر في البي غادي يدار في هذاك ياك باقيين عندنا نفس السيتياسيون ياك ما كنبدلوش اليوم فيه تا هو شحال قلنا هاد البي 4 rouges. 4 روج غير النومبر دو تيراج اللي كيتبدلوا. فوالا هنا ثاني ديما 2 روج 2 دو نوار نوار. هنا هذا هو دابا شنو اللي جديد قال لك كنبقاو نديرو كناخذوا دي بول ياك on lance la pièce on décide de faire des tirages sans remise dans l'urne jusqu'à ce que l'on soit en mesure de déterminer avec certitude dans quelle urne l'on se trouve يعني كيبقاو يتيروا دي بول حتى يعرفوا راسهم بحال اللي قلتي ما عارفينش هما اون اورن فهمتي كيبقاو يشوفوا غير لا كولور ديال لي بول يبقاو يتيري حتى يعرف راسو اون اورن كان فيه اون اورن كيتيري منه مثلا انتبهوا معايا مثلا الا خدينا اون بول نوار او بروميير تيراج مثلا التيراج ديالنا الاول جبنا اون بول نوار يعني احنا في كنتيريو في الاف الا خدينا لا بول نوار غنعرفوا راسنا حنا خدامين في اف متفقين دابا مثلا الا مشينا مثلا خدينا في الاولى روج والثانيه عاد خدينا نوار الاولى روج والثانيه نوار اذا غنعرفوا راسنا ثاني راني في اف الا خدينا جوج ديال لي بول روج اذا هنا معترفين باش تشوفوا الثالثه كي دايره الا كانت الثالثه نوار يعني راه حنا في ليغن اف ثاني ياك ولكن الا خدينا الثالثه روج غنكونوا اوتوماتيكمون راه عارفين راسنا اننا في بي خدينا ثلاثه روج ما يمكنش يجونا من اف واضح هاد الهضره اللي قلت دابا كيفاش غادي نقادوا هذا الشيء باش نجاوبوا على السؤال ديالنا شي واحد اللي قاد لي شي فورميلاسيون ديالو يعاود هاد الهضره اللي كتبت انا نكتبوا سي اون اوبتيان اون بول نكتبوا حنا كاع مجموعين يلا سي اون اوبتيان اون بول نوار au premier tirage si on obtient une boule noire au premier ou deuxième tirage. D'accord. On est sûr que qu'on est dans la urne F. D'être dans l'urne F. En premier Ça fait bien. Le premier ou le deuxième tirage? ou le troisième tirage ou le troisième tirage حيت عندنا دو بول نوار كيفاش تروازيام troisième tirage يعني نتيريو جوج حمرين والثالثه مازال هذيك غادي نجيو لها حتى الاخر بلاتي انا جاي مازال ما كملتش دابا حنا كنقسموا راه قبيله قسمت قلت غير بروميي ودابا شركتهم دابا مثلا سي اون اوبتيان دو بول روج سي اون اوبتيان ياك دونك كومون فورميلي هادشي قلنا سي اون تير اون بول روج si on obtient deux boules rouges aux deux premiers tirages. Si on obtient deux boules rouges au premier deux tirages. Rouges aux deux premiers tirages. Et les deux premiers tirages, attends, on a des boules rouges. Des boules rouges. La troisième boule. Alors, si la troisième boule
et rouge. Et rouge. On est sûr d'être Donc, on est dans, il y a dans qu'un troisième rouge, on est dans P. P. Sinon, ياك on Oui. est dans F. F. واضحة الهضرة اللي قلت؟ Oui. دونك شنو ما عطينا Y؟ On note Y, la variable aléatoire égale au nombre des tirages effectués. يعني شحال في المينيموم مينيموم شحال واحد يخصني؟ وماكسيموم 3. فوالا سي بيان. في المينيموم نقدر نعرف راسي انني كاين في اليورن من الدقه الاولى الا اختاريت الاولى نوار، نقدر نبقى حتى المره الثانيه عاد نعرف، نقدر نبقى حتى المره لا اكيد في المره الثالثه غادي نعرف ماكسيموم في حالتي الا خديت جوج ديال لي بول غوج غادي نعرف. داكور واضح. حيت الصراحه لا بول نوار شي لا بول نوار هي اللي غديسيدي ليا اين ايرن كاين فيه هنا وامتى غتظهر غتبين. الا ما بانتش كاع سافو دير انني كاين في ليرن بي. الا بانت في المره الاولى راني في اف، بانت في المره الثانيه اف، راني بانت في المره الثالثه راني في اف. ما بانتش كاع تسكيفي انني في بي. متفقين؟ واضح. دابا قال لك هنا في لا كيستيون 2 اكسبليكي بوركوا y égale 1 هو f بار انتر r1. شكون يعطيني شي اكسبليكاسيون لهذا ليفينمون؟ هادشي راه كنديرو غير بدي فراز يكونوا مزيانين. Expliquer pourquoi. وديما ملي يقول لك شي حاجه ايغاليتي فيها ليفينمون نقول اون بدا بهذه هي الاولى، عاون راسك. اون y 1 est réalisé امتى؟ باش تعرف راسك. مسيو وي واش دابا اكسبليك بوركو هاد ليغاليتي زعما كتساوي زيرو؟ ماشي زيرو. علاش ليفينمون y égale 1 راه هو f بار انتر r1. فهمتي ماشي زيرو هادي. دونك انت حيت ملي كنلقاو R1 في لو بروميير تيراج صافي عرفنا اين اورن حنا. عرفنا اين ايرن حنا. يعني لا بلاتي دي شنو اف بار هي بيل، لكن y ايكال 1 شنو هي y ايكال 1؟ يعني تيرينا اون بول باش عرفنا اين اورن حنا. راه كاين شي خطا هنايا. دابا داكشي اللي بان لي حيت ديك اونسومبل فيد هذيك خاصها تكون ان. هذيك بصح هكاك هنا. مزيان. تكون هنا لا هكاك تكون مزيان. هنايا اف، هادو خصهم يتقلبوا. تكون هاد البار فوق من ار ياك. متفقين معايا؟ راه باينه حتى انا نكتبوها دابا غتبان لينا. دونك y égale 1 est réalisé ياك. سي سولومون سي اون تير ولا غنقولوا سي اون تير. خاصك ما تكتبوه في فراس اون بول. داكشي اللي في راسكم كتبوه صافي. داكشي كتقولوا فيه دابا نظموه. سي اون تير اون بول noir au premier tirage. D'accord? Au premier tirage. Donc, اش غادي نقولوا؟ دونك باش يكون عندي ديجا une boule noire premier tirage. Bien sûr راه باش يكون عندي une boule noire au premier tirage راه dans l'urne نعاود نكتبوا هنا dans l'urne F. يعني راه ما يمكنش يكون عندي نوار وانا في بي. متفقين؟ دونك اش غادي نقولوا؟ باش تكون عندي y égale 1 خصني اول حاجه نكون في F. بمعنى شنو خصني نكون لقيت في المره الاولى فاس، عاد المره الاولى نلقاها لابول الاولى نلقاها نوار. اذا خصني نكون لقيت فاس باش يكون y يساوي 1. خصني نكون لقيت فاس المره الاولى وجبت لابول نوار او بروميي تيراج. يعني راه هي هذه نكون لقيت فاس اي جي اوبتوني اون بول نوار او بروميي تيراج. غير تكتبوها شويه بلي فراز هكا باش تقادوها صافي. On déduire la probabilité de y1. Donc, en utilisant l'événement اللي كتبناه بحال هكا proba de y égale 1 غتكون هي شحال؟ هي la probabilité de f inter r1 هنا هي la r1 bar pardon هي la probabilité de f multipliée par la probabilité de r1 bar sachant f. La probabilité de f c'est 1 demi والأخرى c'est quoi r1 bar يعني النوار كاينين جوج. باش تلقى النوار الدقه الاولى خصنا ناخذ جوج باغ مي 4.
يعني 2 sur 4. Finalement, la probabilité, c'est 1 sur 4. Donc ça, c'est 1 sur 4. Ça marche. Les questions اللي جايين ما عرفتش شنو هما، المهم غادي نحاول نهبط. بغيتش نمسح هاد صافي. دابا جاوبنا على هادو ياك. Calcul de max B de y égale 2. علاش نحيد هادشي اللي ندير به ياك، ما غاديش يعاوني هادشي. Non. المهم فواغ Déjà, خصنا شي حاجة غنعاودوها. دابا Y égal 2 لاش وصلنا ياك. oui. Y égal 2 كي غنديرو ليه la probabilité de y égale 2. يعني حاولوا تقولوا نتوما دابا من راسكم باش يكون عندي y égale 2 راه خاصني نكون في f. راه ما يمكنش نبدا بلا f. يعني حنحاولوا نكتبوا بحال داكشي اللي قلنا قبل باش تكون y égale 2. خاصنا نشريو الاولى غوج. فوالا اول حاجه بعدا خصني نكون خديت في خاص داك لا بيس دو مونيت تكون عطاتني f هي الاولى. ثاني حاجه خصني ناخذ المره الاولى هنا خصني ناخذ ان بول غوج عاد باش المره الاولى من ليغن عاد خاصها نتبعها تكون النوار. المره الثانيه ناخذ نوار. صافي. هذا راه هو هذا ليفينمون. اذا نتوما واش غتجيو ديروا مباشره غتقول اون la probabilité de y égale 2 راه هي la probabilité de f inter r1 inter r2 bar ونخدموا formule de probabilité composée. Il y a la probabilité de f fois la probabilité de r1 sachant f fois la probabilité de r2 bar sachant f inter r1. إذن يلا نبداو نحسبوا دابا. Probabilité de f c'est 1/2. La probabilité de tirer une boule rouge من l'urne F, sachant qu'on a trouvé F, ça veut dire أنني غناخذ une boule rouge من هاد l'urne. يعني هي 2 sur 4. مسيو Sachant أنني oui. علاش ما درتيش نقدروا تكون حتى الثانيه غوج ماشي نوار. إلا كانت الثانية rouge ثاني غوج أنا ما غاديش نعرف بلا Y égale 2. راه خصني نعرف لو نومبر دو تيراج اللي درت Y égale 2 ça veut dire درت جوج ديال لي تيراج. يعني هذه خصني نلقاها نوار. تكون نوار راه إلا كانت عندك Y راه إلا كانت عندك مثلا F انتر R1 انتر R2 واش غتعرفي راسك انت فينا اورن كاينه دابا. الا كنتي هنا باش غتعرفي راسك راك دابا خصك ديري التيراج الثالث. نورمالمون ما تقدريش تعرفي من خلال هذه اين اورن كاينه انت. الا خديتي مثلا جوج ديال اللي خديتي لا دابا الا عرفتي هذه عرفتي انك في اف راه حاجه اخرى. يعني الا عرفنا اف راه عرفنا فين كاينين، ولكن هنا كنسيبوزيو ان بحال اللي ما عارفينش حنا اف. دونك هادي راه ما غتعطيكش. دونك Y ايكال 2 خاصك ديجا تكوني في اف ياك بعدا وتلقاي المره الاولى. حنت شنو هو Y ايكال 2؟ شنو هو Y ديجا؟ Y هو لو نومبر دو تيراج اللي درنا ياك ياسير معنا ولا لا؟ Y هو لو نومبر دو تيراج اللي درنا قبل ما نعرف باش نعرف باش نكونوا انيسير اننا راه كاينين في لورن اينا اورن حنا متفقين. دابا الا خديتي جوج ديال لي بول غوج هكا ما غتعرفيش راسك اينا اورن. الا خديتي جوج هنا يمكن لك تاخدي جوج هنا غوج، يمكن لك تاخدي جوج غوج، ما نعرفوش اينا اورن كاينين هنا. ولكن الا اختارينا لا بول الاولى غوج والثانيه نوار حنا عارفين راسنا اننا كي غنكونوا في لورن اف ياك. وغادي يكون عندنا لو نومبر دو تيراج اللي درناه هو 2 من Y ايكال 2. متفقين؟ دونك هنا غتولي عندي شحال؟ كوا ايكال هذيك لا بروبابيليتي 3 sur 2 sur 3 fois 2 sur 3. بزاف في الجروب ما عرفتش علاش. كاين شي حاجه موجهه ليا هاد لي ميساج اللي جايين في الجروب ما عرفتش. المهم ما نقدرش نتبع الواتساب. الا بغى شي حاجه يقول جاوبوا ولا تكونوا معاه نتوما. الوغ لا بروبابيليتي بالنسبه للثالثه ديجا حيدت وحده
روج غيبقاو 3 ياك. لا بروبابيليتي باش تكون الثالثه ماشي روج هي 2 sur 3 سي سا. مفهوم ولا لا؟ وي. تقدر تعاود منه باش نعاود غير واحد على جوج فوا 2 sur 4 كيفاش انت شوف واش عندك شنو هي البروبا ديال بيل. 2 sur 4 هي واحد على جوج. البروبا ديال بيل بوغ افوار بيل عندك كدير بيل وفاس. 1 sur 2. البروبا ديال فاس 1 sur 2. هو دابا انت لقيتي الفاس بمعنى انك راك في هاد ليورن. شنو هي لا بروبابيليتي دافوار ان بول روج من هاد ليورن؟ عندك هنايا جوج والتوتال كاين 4 هي 2 sur 4. ها هي دابا حيدتي وحده روج ياك. شنو بقى عندك؟ بقات عندك وحده روج صافي جوج نوار. فهمت. اذا شحال لا بروبابيليتي دافوار ان بول نوار؟ ما كنتش عارف غير هذيك 1 2. ايوا تبع معنا واقيلا كتخرج نتايا لا كيمشي ليا كونيكسيون بعد المهم. هكاك. دونك شحال غتبقى عندي هنايا هي 1 sur 6. في نهايه المطاف غنحسبوا هادشي غنلقاو 1 sur 6 لان هادي غتمشي مع هادي وغنختزل واحد 2 منها وتبقى عندي 2 fois 3 هي 1 sur 6. قال لك اون ديدوير كو لا probabilité de y égale 3 راه هي 1 sur 12. غنديرو هادي دابا بلا ما نعذبوا راسنا حنا عارفين بلا لا probabilité ديال x égale 0 غنقولوا y égale 1 pardon. On a plus la probabilité de y égale 2 plus la probabilité de y égale 3 راه هي 1. Donc la probabilité de y égale 3 غتكون هي 1 moins proba de y égale 1 moins proba de y égale 2. إذا غتولي عندي هي 1 moins y égale 1. شحال كنا لقيناها؟ شي واحد عفاك يعاود يذكر لنا داكشي. 1 sur 4. 1 sur 4. 1 sur 4 c'est bien. والأخرى ديال 2 هي حسبناها وقيلا غير دابا هي 1 sur 6. Finalement on trouve quoi؟ يلا شي واحد يعاوننا دغيا. راهما طالبين شحال طالبين؟ صافي ديروا 7 sur 12 تأكدوا راسكم. ولكن خصنا باقي شحال هي غتكون 12. انا غنضرب في 3 12 moins 3 هي 9 9 moins 2 هي 7 c'est bien. صحيح. ايوا دابا شنو نطلب منكم من بعد مورا هادو؟ Calculer l'espérance de y. واخا نمسحو هادشي بعدا نمسحو كاع هادشي كامل ياك ما عييتو. نكملو هاد البروبليم هذا. شاهدنا في لا لوا لقينا y إيكال هنا غنديرو k. هنا بروبا دو y إيكال k. هنا غنديرو قلنا سوا 1 سوا 2 سوا 3. بعدا ناخدو هاد 3 هي 7 على 12. هادي واقيلا قلتو هي 1 sur 4 ياك. هي وهادي قلتو لي ديال 2 شحال؟ بروبا دو y إيكال 2 كنا لقينا 1 sur 6. L'espérance de y, صافي l'espérance de y égale quoi? 1 sur 4 plus 1 sur 3 plus 7 sur 4, c'est ça? Donc on va simplifier ça avec ça, c'est 2 plus 1 sur 3, ça fait 7 sur 3. C'est ça l'espérance. Ça fait. Maintenant on va passer, pas de questions? C'est un calcul à faire, c'est pas grave. Je vous d'abord une autre expérience, la dernière expérience. دابا اش قالوا هنايا؟ يلا شي حد اخر. يلا نورا جند لي قراي لنا une nouvelle règle. Une nouvelle règle. Dans cette partie, on ne considère qu'une seule urne contenant 9 boules rouges et une seule boule noire. فوالا عندنا غير urne واحد ما بقاوش عندنا دوك الجوج. شحال فيهم من بول قلتي لنا 9 بول rouge, c'est bien. زيد et une seule boule noire, c'est bien. On effectue plusieurs tirages sans remise d'une boule de l'urne et on s'arrête dès que l'on tire la boule noire. On désigne alors par T la variable aléatoire égale au nombre de tirages effectués. On définit, comme dans les parties précédentes, l'événement, quel que soit K supérieur ou égal à 1, RK, et le quatrième tirage dans l'urne choisie amène une boule rouge. Donner l'ensemble
T Il de va alors oméga qu'on peut des prendre la valeurs. variable t, c'est bien. D'abord, t, on désigne alors par t la variable aléatoire égale au nombre de tirages effectués. Il y a شحال من tirage خصنا نديرو donc le tirage s'effectue sans remise ياك. Du tirage sans remise. Oui, sans remise. يعني t de oméga نقدر نلقاها في المره الاولى ياك. يا واحد يا 10 الأولى نوار من لا واحد تبقى تما حتى ل 10 زعما 10 ديال لي تيراج غتلقاها. تعود. وحنا بغينا غير غوش تقدر تجينا المره الثانيه. وي غنديروا مثلا 1 من 1 تاليين يعني لا المينيموم. وراه اون صاغيت تلقاو النواغ استاذ. لا بيان سور اون صاغي تلقاو نوار. يعني من واحد حتى يلا لو نسيري سي بيان 9 عاد نلقاو نوار. سي بيان سي بيان لان عندك تقدر مثلا شوف ومينيموم نلقاوها المره الاولى وماكسيموم حتى ناخذوا هاد 9 وي وعاد باش حيدوا هاد 10 9 غيكون عندنا ديال 9 تيراج 10. عاد ناخذوا هادي ونوقفوا سي بيان حتى ل 10 وي سي بيان واضح ياك. وي دابا قال لك justifier que pour i appartient à 2 9 la probabilité de R1 inter jusqu'à RI هي 10 moins i divisé par 11 moins i. Ça veut dire quoi? عندك انت مثلا عندكم هنايا لا بول مثلا بورت نيميرو R1 R2 غنبقاو غاديين ان سارتان RI من بعد RI plus 1 حتى ل R9 ياك. نو سي با R9 هادشي دابا تيراج ماشي هادشي اللي كندير لا ماشي. Ça veut dire quoi ça? يعني sachant أن la première boule كانت rouge, la deuxième boule كانت rouge حتى la boule numéro I-1 حتى هي كانت rouge. شنو هي la probabilité باش نلقى une boule rouge؟ يعني sachant أنني تيريت دونك نكتبها بحال هكا sachant que j'ai tiré I-1 boule rouge au premier tirage ou I-1 premier tirage يعني هذوك لي I-1 premier tirage كلهم كانوا rouge. Alors شحال بقى ليا في اليوم؟ مسيو علاش انا دايرين من 2 حيت عنده هنا I-1 I-1 الا دار لك من واحد غتولي عنده R0 هنا وهنا ما عندوش اصلا شي R0 ما عندها حتى معنى يعني التيراج نيميرو 0 هو غيدير هنا I-1 داكشي باش خدا F2. كيفاش ايمانزا؟ هنا عندك I انديس موان 1 شتيها في الاخر. ايوا ما يمكنلكش تاخذ I ايكال 1 سينو الا كانت I ايكال 1 غتولي عندك هذه 0 R0 شنو هي عندك؟ هو راه ديفيني R1 هي الاولى بروميير تيراج هو R1 فاهمين. راه هاد I-1 راه ما خصهاش تكون كبر من واحد ما خصهاش تكون كبر من هاد I-1 راه ديما كبر من واحد يعني خاصك تبدا من 2 باش المينيموم الا كانت I هي 2 تكون حتى في R1 وي ياك. دابا sachant que j'ai tiré I-1 boule blanche. Alors, lors du tirage, lors du IM tirage, ملي غنوصل للإيام تيراج غادي تكون عندي la composition ديال l'urne. La composition ديال l'urne U بغيت نعرف اشنو كاين في l'urne. كاين 9 لي بول روج وحده نوار. لا avant بلاتي donc la composition du l'urne avant donc là غنخليها هكاك نتوما غتفهموا دابا داك لا كومبوزيسيون ديال l'urne و ايام تيراج. يعني كيفاش غتكون لا كومبوزيسيون ديال l'urne؟ يعني شحال كاينه من بول غوج كانت في الاصل نقصت منها شحال I-1 انت انا حيدت I-1 بول غوج يعني كانوا هما 9 كانوا 9 وغندير 9 موان هادو متفقين. ولا بول نوار مازال ما خديتهاش متفقين. اي دونك شكون هو ليغن اش غيكون فيه؟ غتكون عندي شحال؟ دابا لاحظوا معايا هنا هاد
10 moins انا ما فهمتش هاد اي موان زان. تحياتي صاحبي اي موان زان بول او خذ اي كتساوي مثلا 5. خذ مثلا اي هي 5. اذا خديتي اي هي 5 اي موان زان غتكون 4. ايوا خديتي 4 بول غوج في الاول. اي موان زان بول يعني 4 بول غوج. انت عندك اي كتمشي مناش. شحال عندك اي كتقدر تاخذ مثلا؟ مي جوج سنتيمتر. يلا دير مثلا 2 3 4 5 6 7 8 ياك 9 ياك. الا كانت اي هي 2 معنى انك خدي شحال هي اي موان زان يعني هي هي واحد انك يعني خديتي كره وحده غوج. الا كانت اي هي 3 شحال غتكون اي موان زان هي 2 يعني خديتي 2 ديال لي بول غوج. الا كانت اي هي 4 يعني هذه غتكون 3 يعني بحال اللي خديتي 3 بول غوج. فهمتي ولا لا؟ يعني بصفه عامه حنا ما عارفينش اي شحال كتساوي يعني وحده من هادو. فهمتي؟ وي. دابا بلاتي دابا انت مثلا في لو اي ام تيراج ياك غادي نقولوا مثلا انت في لو اي ام تيراج لو اي ام تيراج ياك انت في لو اي ام تيراج. دابا خاصك تشوف لا كومبوزيسيون ديال لورن ديالك كيفاش دايره الا بغيتي تيري ياك. انت شحال حيدتي قبل في لو اي ام تيراج؟ يعني شكون هما لي تيراج اللي قبل من لو اي ام تيراج؟ هما اي موان زان. اي موان زان بول اللي حيدتي. اذا لورن شحال غيكون فيه؟ ساشون كو جي تيري اي موان زان بول روج و اي ام تيراج دونك فيها اي بول. Donc, l'urne, donc les boules restantes, les boules rouges restantes dans l'urne, c'est quoi? هو النومبر دو بول روج ناقص هذيك اي موان زان. يعني هي 9 moins I moins 1. يعني هي شحال؟ هي 9 moins I plus 1. هي 10 moins I. إذا قبل ما دير أنت هذاك لو إي ام تيراج راه عندك أصلا 10 moins I هي 10 moins I بول روج. ياك؟ هادو روج والأخرى باقا نوار ما مسيتيهاش. مسيتي في اللون سبتي 9. هنا 10 ياك هنا 10. وي. دابا انت شنو بغيتي؟ لا probabilité de RI de tirer encore une fois une boule rouge sachant donc الا بغيتي مثلا la probabilité d'avoir une boule rouge au IM tirage يعني هنا sachant انك خديتي R1 inter jusqu'à RI-1 boule هاد R1 inter RI-1 هذوك لا traduction ça veut dire انني في هاد l'urne. إذا شنو هي لا probabilité de tirer une boule rouge في هاد l'urne؟ إذا كنشوف شحال من بول عندي هنايا لو نومبر دو بول rouge RI divisé par le nombre de boules total شحال هو؟ دونك غادي نقولوا هنا دونك l'urne contient au total l'urne شحال غتكون فيه من بول؟ لأن فيه 10 moins I بول بلونش au total غنزيدوا لا بول نوار. إذا زدنا بول نوار غيكون هي 11 moins I. يمكن لكم تشرحوا مثلا 10 moins I بول روج بلس لا بول نوار. إذا الكاردينال أوميغا هو 11 moins I. واضح هادشي اللي كتبت؟ راه دابا انت في لا بروبابيليتي ديال ار انتيغ ديال خاصك تشرح ليها هادي شنو هي، شحال من بول باقيه هنا في لورن وشحال كاين في التوتال. داكشي اللي ريست لي بول ريست لي روج كي ريست دون لورن ديفيزي بار لو نومبر دو بول توتال اللي هو 11 موان اي وصافي راك وجدتي هادي صافي. وي مسيو. صافي اون باس على لا كيسيون سويفونت باش نساليو هادشي. ما عرفتش واش غادي نمسح هادشي ولا ما غنمسحوش، واش غنحتاجو ولا ما نحتاجوش، ما عرفتش. ما نقدرش نقول هادشي. شحال بقات من كيستيون؟ وحده بقات وحده ياك ولا جوج؟ Deux questions. شحال هادشي كاع؟ شنو قلنا؟ utiliser la formule de probabilité composée باقي شي كيستيون قبل من هادو ولا لا؟ هذا هو قلنا دو ياك.
Donc, d'abord, on sur la question 3. 3, je vais en utilisant la formule de probabilité composée pour en déduire la probabilité de T égale K pour K dans T de oméga. Et K appartient de 1 jusqu'à 10. 10. ياك. Donc, la probabilité de T égale 1, شنو هي؟ باش نحيدوا علينا ديك القضيه باش نبداو ب2 باش نخدموا بهذه. كيعرفكم باش نرجعكم نفهموا علاش خديت هذه، لان هنايا واخدين بادين ب2. فهمتي؟ دابا انا ما يمكن لي نخدم غناخذ بعدا نحيد عليا ديك تي ايكال 1 هي الاولى اللي برزطاني. دونك تي ايكال 1 شنو هي؟ شنو تي ايكال 1 زعما؟ الأول يعني لا بروميير بول نوار فوالا نوار يعني ار 1 بار هي شحال؟ اللي هي 1 سور 10 لان كاينه بول وحده نوار صافي من اصل 10. دابا غادي ناخذ سوا كا سي كا سي بي ايكال 2. دونك لا probabilité de t égale k شنو كتعني؟ t باردون ماشي ايكال t égale k. شنو كتعني هادي؟ يعني ان الاولى لابول الاولى كيفاش كانت روج، الثانيه روج، حتى لو كايام بول ياك عاد كانت نوار يعني ار كا. هذه هي النوار، واللي قبل منها راه كانت ار كا موان 1 كانت روج صافي. يعني حتى كنلقى النوار عاد نوقف. هنا راه ماشي كا سيبيرو ايكال 2، خصني ناخذ كا سيبيرو ايكال 2 ولكن يبقى صغر من 10 راه توجور راني في هذا الانترفال صافي. دونك اش غتولي عندي دابا؟ دونك هذه شنو هي؟ لا فورمول دو probabilité composée اش كتقول لي؟ هي لا probabilité de R1 multiplié par la probabilité de R2 sachant R1 fois etc fois la probabilité de R K-1 sachant ولا غادي نديرو اش بلا ما ندير هذه كاع نلخر نكتب على الاخر la probabilité de quoi نكتبها. دونك هي لا probabilité نكتبها على الاخر نحيد كاع هذه la probabilité de R K bar غادي نحتاجها وقيلا ندير هاد R نحتاجها في الشرح. alors la probabilité de اللي قبل من هذه اللي هي RK moins 1 وهنا اللي قبل منها هي R1 inter حتى RK moins 2 عاد غندير la probabilité R1 inter jusqu'à RK moins 1 و RK bar. donc la probabilité de R1 شنو هي؟ باش تكون الأولى روج كاينين 9 بول روج 9 sur 10 في الأصل اللي حيدتها ما كنرجعهاش. الثانية روج ثاني 9 sur 8 sur 9 ياك ونبقاو غاديين ثاني. دابا غنوقف معكم عند هادي. شوفوا معايا هنا هادي شحال فوق شحال وهادي شحال صافي. شحال غيكون هنا؟ نتسنى نتسناكم تهضروا معايا. شحال غيكون هنا وشحال غيكون هنا شحال غيكون هنا؟ النواغ الاخرى وحده ل 10 غتبقى في الاخر غيبقاو غير 2 بول غير 3 بول ثاني. هنا عندنا سون غوميز. غنطبقوا حنا لا فورمول هادي. شوفوا معايا هادي شتو هادي اللي غنطبقوا هاد لا فورمول. مسيو وي مسيو في الاخر اي غتكون كتساوي كا موان 2 يعني كتساوي 10 موان 2. دابا بلاتي تعب باش تفهموا عافاكم الله يبارك. نحيدوا علينا بعدا هاد الاولى عاد نرجع للاخرى ياسين. شوف معايا هادي بغيت نطبق انا هاد لا فورمول افيك اي هي شحال؟ اي غادي ناخذها هي كا موان 1 اذا شحال ياك غتولي عندي هنا اي موان 1. شنو هي اي موان 1؟ راه هي كا موان 1 موان 1 راه هي كا موان 2 يعني راه هي هادي نيت. اذا اش غنجي ندير؟ غادي ندير هنايا 10 موان كا موان 1 ديفيزي بار شحال؟ 11 كا موان موان كا موان 1. مزيان.
دابا هنا اش غيولي عندي هنايا؟ اش غندير في هذه؟ 10 موان اي. دابا هنا اصلا هاد الاخرى هي ديال لابول نوار. لابول نوار كاينه غير وحده هي الاخرى، ولكن من هنا لهنا شوفوا معايا من هنا لهنا راه نقصات اون بول. لاحظوا غادي وكنقص اون بول. 11 موان اي. اذا هنا شحال غتولي؟ هي 11 موان ك موان 1 موان 1. داكوغ. دابا فينالمون غنبدا نختزل دابا. هادي غتمشي مع هادي ياك، وهاد ويت غتمشي مع واحد ويت كاينه هنا، وهذا غيمشي مع هذا. لا عافاك ما فهمتش هذيك علاش درتي في الاخرى 11 موان ك موان 1 موان 1. دابا باش كدوز من كسر لكسر كتنقص عندك كره. تدزتي من هاد 10 هذا ل 9 ما نقصاتش كره. ملي كدوز من هنا لهنا راه غتلقى 8، يعني كتنقص عندك وحده. يعني باش كدوز هنا شحال كانوا هنا؟ كانت عندك 11 موان ك موان 1. باش غدوز لهنا غتنقص وحده، غتولي 11 موان ك موان 1 موان 1. دونك لاحظوا معايا هذا قلت لكم غيتختزل مع هذا، لانه في نهايه المطاف غيكون بحالو. علاش؟ لان هذا فاش غتحسبوا غتلقاو هو 11 موان ك بلس 1 موان 1. غيطير هذا مع هذا صافي. وهذا فاش غتحسبوا غتلقاو هو شحال؟ هي 10 موان ك بلس 1 هي 11 موان ك. دونك هذا غيطير مع هذا، وهذا غيمشي مع واحد اخر كاين قبل منه هنا. اذا في نهايه المطاف شنو بقى لينا هنا كون بروبابيليتي؟ غتبقى 10 1 على 10 1 على 10. اذا اش كتلاحظوا هنايا؟ دونك لا بروبابيليتي هي ديال الغوز. ايوا شنو هذا؟ شكون هو هذا؟ ديال النوار. دونك ريكونيتر لا لوا دو تي. شكون هو لا لوا دو تي؟ وديال النوار ولا لوا دابا راه خصو يكون لوا ايزيال. سي شوفالي انت ملي جاك اللوا ايزيال ما بغيتيش تقوليه، ملي ما كانش ايزيال قلتي نقولوا ايزيال. بس سي جيومتري. لا سي راه عندك هذا 1 sur 10. 1 sur 10 هي الكاردينال دو اوميغا. شحال علاقته بالجيومتريك؟ جيومتريك راه خصو يكونوا فيه دي تيغ. بعدا جيومتريك خص تكون السيبور ديالو هي ان ايطوال، وانت عندك السيبور من 1 حتى ل 10 سي يونيفورم. لا لوا فوالا مزيان. سي شوفاني دابا تنقدتي. هي لا لوا يونيفورم سور كوا؟ من 1 حتى ل 10. مزيان. دابا ها لا لوا يونيفورم. حيت علاش عندك 1 sur 10 و 10 هي الكاردينال دو اوميغا. ليسبيرونس ديالو اش قلنا كنديرو فيه؟ كنديرو هو ان بلس 2 ان بلس 1 sur 2 يعني 10 يعني 10 بلس 1 sur 2 اللي هي 11 sur 2. والفاريونس قلنا اش كنديرو؟ ان او كاري ان او كاري موان 1 sur 12. سي بيان. ان او كاري هي شحال؟ هي 10 أس 2 ناقص 1 على 12 اللي هي 100 هي على شحال؟ 12. Et صافي on a fini ce problème pardon. Ça marche? Oui. يلا بارك عليكم. Merci monsieur. Merci. عاونوا أستاذ. يلا الله يعاونكم. الله يسر. الله يعاون السيد. شكرا. وعاودوا هذا البروبليم بنخدموه شويه مزيان. ضروري. راه غير درت لكم ريفيزيون باش تعاودوا شويه داكشي تبقاو عاقلين عليه وصافي. الله يسر.